گهوڙو ۽ گڏهه بيٺا هيا، انهن جي مٿان ڪانء گذريو، ڪانء ڪانء ڪندو ويو. گهوڙي چيو، اهي ڪارا ڪانء مٿو کائي ويا هن. گڏهه چيو، ڪانء ڪارا ڪٿي ٿيندا هن؟ ڪانء اڇا هن. هي ضد ۾ پئجي ويا، بحث ٿي ويو. هو چئي پيو گهوڙو ته ڪانء ڪارا ٿيندا آهن، گڏهه چئي پيو نه، اڇا ڪانء ٿيندا آهن. آخر جهنگل جي بادشاهه شينهن وٽ فيصلو رکيو ويو. گهوڙي چيو، بادشاهه سلامت، سڀني کي خبر آهي ته ڪانء ڪارا ٿيندا آهن. هي گڏهه چئي ٿو نه ڪانء اڇا ٿيندا آهن. بادشاهه سلامت فيصلو ڏنو ته گهوڙي کي ٻڌي موچڙا هڻو. گهوڙو روئڻ لڳو، رڙيون ڪرڻ لڳو، بادشاهه سلامت مان حق تي آهيان، ڪانء ڪارا هوندا آهن، وري موچڙا به مون کي ٿا هڻو. چيائين توکي موچڙا انهي جي ڪري نٿا هڻون ته ڪانء ڪارا ٿيندا آهن يا اڇا، موچڙا توکي انهي جي ڪري هڻون ٿا ته تون ضد ڪنهن سان ٿو ڪرين، توکي خبر ڪونهي اهو گڏهه آ. گڏهن سان ضد ڪبو آ. بلڪل ائين ئي اسان جي ملڪ.